هاي شو غبوب؟ ماي كين شاطر طالبهم؟ أي صروف؟ أي استغير كسر كربة استغير كي كلهم؟ سك برا بقى تفاين عليه؟ ملي جاني عطوا إن كوخته يسميج؟ ماي كفاك إز بوستي كامري مو تشين تهم؟ هلا ماي كين شاطر طالبهم استغير؟ ماي؟ ماي كين شاطر؟ أرا سام هذا مريخ كم مردو؟ متون ده مكيلو ماي؟ ماي الزير أزغا سكين أرا؟ أرا كفر ميتة بقى غوش مكيل تنجي؟ كفر ميتة بقى كفر غوش مكيل هم شو مينجي أرا؟ आशा जी कपूर मीत पर ब्रेक है मैं काम का बोलता हूं ना मैं इस तरह बोल कर गया आ गेना से सामान पाए किस तरह की जमीन छूने का मेरे को सुनिया सो में आ जोर किस में नायक इंचा कातर हूं आमूर सारूम इस तरह वो पति साख गए रे गेना सामान नायक इंचा कातर हूं मरस्ते پتی ساخی نه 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 پتی ساخی نه نه نیچا آرشاک آبه میاره کاره میخاره کاره کاتر من میاره کاره میاره کاره میاره کاره تغیر میاره کاره رات میاره